تناتيبي. أعزائي المشاهدين، مساكم الله بالخير. قوة، شلونكم؟ أعزائي المشاهدين، حلقة هذا اليوم، أستاذ عبد العظيم يا ريت توسع شوية عشان عقدي يبين. أستاذ عبد العظيم المصور، لا توسع عشان العقد الألماسي يبين. شلون؟ هدى أنا بنقدم الحلقة، تبين عقد يبين؟ ايش دعوة؟ عقد نبيع ألماس احنا قاعدين. وانت ايش حقه زعلان؟ انا ايش حقه لابسه العقد والخاتم والتركيه؟ مو عشان نبين حق الناس ان احنا كشخه وعندنا الماس؟ اي قاعدين نبيع الماس احنا، بعدين ما يقول لك الماس قصن عليه، هاي الماس؟ لو هاي كلها الماس مني لهني الماس، ايش بعد الشغلة يا مذيعه؟ استاذ المخرج سامعني من فضلك، يا ريت بعد توسع الكاميرا اكثر عشان تبين التركية بعد. والله يا استاذ المخرج اذا المسالة كذي بعد انا اطلع، خلني ثوبي ابيض وطلع ساعتي بعد بيضة وطلع بعد عندي بيزات اذا تبي بعد اطلعها الناس يشوفونها، ما ظاهر هي المسالة الله يهداك. شوف عاد غانم لا تقعد تطنز، كيفكم عاد انا هذا شرطي ان عقد الالماس يبين. لا خلاص استاذ خل العقد يبين. استاذ انت ليش زعلان؟ عيل انا ايش حقه لابسه الاكسسوارات الغالية هذه؟ ايش حقه؟ عيل شلون الناس تعرف كشختي وش لابسه وش حاطه انا؟ مظاهر يا استاذ عبد المجيد، مظاهر، خل تبين خريطة الالماس اللي على صدرها التقليد. صدق تقص علينا. تقليد ها؟ انزين okay كيفكم عيل انا ماني مقدمه المشهد هذا وشوف لكم مذيعه ثانية تقدم البرنامج. قدمي. لا متاسفه ما اقدم. قدمي هاي الحلقة. شلون يعني شنو الحل الحين؟ قدمي من فضلك يبين عقد الالماس. يبين اكو خريطة على صدرك تلمع. اعزائي المشاهدين شوفوا عقد مظاهر. شوفوا حلقة اليوم. ها ايش سويت؟ ايش سويت؟ طال عمرك بعد صراحة طلبك هاي ذبحني، جاي بسكينة وذبحتني اسئلة، وين اجيب لك انا الا ساعة الماس ب 90,000 من وين يعني؟ انا ما يهمني كل هالكلام اللي تقوله، المهم ايش سويت؟ ايش سويت بعد؟ رحت لهم البنك ما اعطوني كمبيالات الا 30,000، وبعد ما اعطوني كاملة، قصوا منهن تيفه، طلعت 28,000 وحروه فوقها ما ادري. 28,000؟ شو اسوي انا بال 28,000؟ شلون اقدر اشتري الساعة؟ والله شو اقول لك يعني انت عارفه شو اقول لك يعني انت عارفه انا راتبي 3000، 500 حق الشغاله، و500 ناكل منها بالقوة، وال2000 اللي تبقى تشترين فيها الله يسلمك قواطي الصبغ على وجهك ترشي. انت شو تقول انت؟ انت ما تفهم؟ ما تعرف انا شو اقول؟ اقول لك امس في العرس بطوا جبدي كلهم لابسين ساعات ب 90,000 الا انا. يعني انا الصراحة ايش في يدي اسوي لك؟ ما هذا اللي هاي اللي في يدي. انا مالي دعوه، انت زوجي وتتحمل مسؤوليتي ولا تعرفني شلون اتصرف وياك. ولا سمعي ايش بقول انا؟ والله سمعي ايش بقول لك؟ هذا يعني صراحة حرام عليك. انت ما تهمني اللي انا ابغيه والناس يضحكون علي، شوف اذا ما يهمني اللي انا ابغيه تعرفني شلون اتصرف وياك. زين عاد لا تقعدين تصرخين علي وتزعقين، لا تقعدين عاد تصرخين علي وتزعقين. لا راح اصرخ وازعق بعد اذا ما جبت لي الساعة اللي ب 90,000. واي واي يا قلبي، واي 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 يلا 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 واي قلبي، واي قلبي. شيخة خلود زوينة زليخة عباس خليل حمد سحر سمر. الساعة ايش فيك؟ تجيب لي الساعة اللي ب 90. بجيب لك الساعة وأمري لله يا زوينة. أنا بصراحة أحمد يعني عندي مشاكل عائلية، ويا ليت لو أنت يعني مثل ما تقول يا ليت يعني أرجو تساعدني. مسامحة. اوه فلعنا ذي. مسامحة، يا ريت لو تساعدني. شو اساعدك فيه؟ يعني تسلفني. ذبحتني والله ذبحتني يا اخي، كل يوم سلف سلف سلف، ما عندي انا. روح دور ربعك روح. صدقني محتاج. وش علي منك محتاج انا؟ كل مرة تي وتقول كذي وانا اسلفك وبعد ما في فايدة. بس هالمرة عشان عندي مشكلة كبيرة عائلية يعني، ولازم اتسلف علشان شنو؟ يعني احل المشكلة. ايش قاعد داش شؤون اجتماعية؟ ايش قال لك هاي مشكلتك؟ حل المشاكل انا. ايش دخلني مشكلتك؟ راح زين راح. بس انت صديقي. اوه يا اخي ما ابي صداقتك انا يا اخي. والله متحسف على ذاك اليوم اللي تعرفت عليك فيه. ما يصير العام ذيك السنة بس رايح الحداقة انا. واعطتني قلم بترول وبس، واستويت صديقي بالدنيا يا اخي. ما يا اخي ما تفهم، ما تفهم يا اخي. بس يعني هالمرة مشكلتي غير عن كل المرات، وارجوك يعني ساعدني علشان شنو؟ عشان يعني احل المشكلة. انا احل مشكلتك؟ روح اكتب في الجرايد والناس بيتبرعون لك، روح. إيه، جزاك الله خير يا احمد، ما قصرت. شفيك يا شيخة؟ مسوي تليفون؟ تعال يا يبا اعطيك ضروري، عسى ما شر. محمد يا يبا. ها؟ محمد؟ وش فيه؟ محمد يا يبا من طلع من يوم الصبح ما رد البيت، اتصلت عند كربعة سألت عنه قالوا لي ما يدرون وينه. طلع برا؟ وين راح؟ ما ادري يا يبا ما ادري. لا حول الله لا حول الله، عيل تدرين؟ انا بروح اسأل عنه. زين تسوي يا يبا، لانه مو من عادته يتاخر برا على البيت. سويتوني سندويش يا اخوي، ابتلينا فيها بلوى، ابتلينا. الظاهر عنده قلة ماي يا اخوي. ما تسبح. شفت العنزل يا ربع؟ مثل ذبحتنا انت يا اخي، سبال سبح يا اخي. قاعد تعال تبقيني مرتي صايدينك على قضية ذي وبعد اقول لك تبقيني. استحي على وجهك، ايش تبي؟ محمد انت شو قاعد تسوي هني؟ والله قاعد قلت مللت برا، قلت مرة اسلم على الربع شوي. شو اسوي هني بعد؟ انت اللي قطيتيني هني، ما تستحي على وجهك. انا؟ اي انت. زين ايش سويت فيك عاد انا؟ سويتي؟ ساعتك هذه ام 90,000 اللي تبينها عشان تفشرين بين الحريم، هي جابتني. شو اسوي؟ اخذت لك كمبيالات من البنك على خبرك ما كفت، قمت رحت عند الربع اطراره من واحد لواحد، اخرت الحين انا خلاص صرت متهم. وش تهمتك عاد؟ تهمتي بعيد عنك تودي في 60 داهية. عاد لا تخوفني، قول لي شنو هي تهمتك؟ تهمتي تودي في 60 داهية يا زوينة. زين قول لي لا تعور لي قلبي، شنو هي تهمتك؟ أنا شاقح على شاقح؟ شاقح على من؟ بكل فخر واعتزاز زوج الزوينة شاقح على بنك. أشوى شاقح على بنك؟ اي بعد عشان ساعتك. الله اخذت يا زوينة سويتيني مجرم مثل ما الافلام هذيلا، مطامر البارحة انا من بنك لبنك طول الليل، سويتني مثل ما العصابات. انا اللي عمري ما بقت نملة اخرته مرة واحدة شقحت على البنك. ايش رايك مجرم عود؟ عاد انا شو اقدر اسوي الحين؟ شلون اشتري الساعة اللي ب90,000؟ يعني انت تبين تشترين الساعة ب90,000؟ لهذا انا بعلمك، لهذا السواي، لهذا.